پسٽل جي ڌمڪيون ڏنيون اٿئون، پسٽل رکيا به اٿئون، ماريو به اٿئون. ڪاسائي جي مون سان جي ويڊيو هلي ٿو وائرل ٿيو آ اهو مون سان زيار يا زوري ٿي وئي آهي زنا ارمان هتي آيو در تي کڻي ويو مون کي الائي ڪاسائي جي پٽ مان ويو مانس ته جڳهه تالا بالا ڏنائون وري پڳا ٻيا به ڇورا ٽي. اهي ڪير ڪير هيا؟ عديل ڪاسائي سبق جو پٽ سبق ڪاسائي جو ٻيو وري فرحان ممتاز جو پٽ جيڪو هاڻي جيل ۾ لاڪپ به آ ٻيو وري بشار جو پٽ بلال انهن مون سان زنا ڪئي اٿئون پسٽل جي ڌمڪيون ڏني اٿئون پسٽل رکيا به اٿئون ماريو به اٿئون زنا به ڪئي اٿئون مون کي انصاف کپي. توهان جو ڇا مطالبو آ؟ اسان کي انصاف کپي جيڪو آ سو ٽئي گرفتار ٿين. چارئي جنهن جنهن زنا ڪئي آهي مون سان چارئي گرفتار ٿين پسٽلن جون ڌمڪيون ڏنيون اٿئون. اسلام عليڪم مان بشير احمد مصور جو والد صاحب آهيان مون کي ته خبر ڪانه هئي معاملي جي پر مان جنهن مهل ڏٺو وائرل ڏٺو وڊيو ته مان مصور کي گهرائي پڇيم پٽ هي ڇا آهي ۽ هي روئي پيو منهنجي اڳيان ڏاڍو روئي پيو پيرن تي روئي پيو مون کي چيائين بابا مون کي زوريء پڪڙي مون سان زنا ڪئي اٿئون مان تون هنن سان ڇو وئين چي مون کي چيائون پاڻي ڀري اچون ارمان سفيلا جي پٽ مون کي چيو ته پاڻي ڀري اچون اتي مون کي جڳهه ۾ کڻي هليو. وري عديل آيو، سبغت الله جو پٽ، ۽ بلال آيو، بشار احمد جو پٽ، ۽ ٻيو فرحان جيڪو هاڻي هن وقت لاڪ اپ ۾ آهي. اهي چارئي آيا، مون کي پسٽل رکيائون، مون کي چيائون چپ ڪري سمهه نه ته توسان توکي مار به ڏينداسين ۽ توکي مارينداسين به. پوء مار به چيو ته مون کي ڏاڍي ڏني اٿائون. مار به ڏاڍي ڏني اٿائون ۽ مون سان زنا به ڪئي اٿائون. ۽ ان کان علاوه وڊيو به ڀري اٿئون جنهن مهل به وڊيو وائرل معنيٰ توکي هو ڪنداسين جيئن بليڪ ميل ڪنداسين جيئن تون اسان جي چوڻ تي نه لڳين ته وڊيو وائرل ڪنداسين هاڻي انهن جي چوڻ تي نه لڳيو ته هنن وڊيو وائرل ڪيو آهي اسان کي انصاف کپي اسان کي ٻيو ڪجهه نه کپي اسان جو غريباڻو حال آهي اسان کي الله جو نالو آهي ڪمائي کائڻو آهي ٻيو ڪجهه به ڪونهي ڪو اسان وٽ الله پاڪ جو بس شڪر آهي الحمدلله جيڪو ڪمائيندو آهي کائيندو ٻچا پاليندو آهي ٻيو مون وٽ ڪا شيء ڪونهي ڪا بس هاڻي مون کي انصاف کپي ايس پي صاحب کي مان گذارش ٿو ڪيان ايس ايڇ او ٻٻرلي کي گذارش ٿو ڪيان ڊي I جي سکر کي گذارش ٿو ڪيان ته مهرباني ڪري مون غريب سان انصاف ڪيو وڃي وڏي مهرباني.